أنك أيها المسلم لا تسلم ولا تغنم في متابعة الدين وسلوك المحجة إلا باتباع ما كان عليه السلف الصالح. ولا تكونوا كالذين نسوا الله ما بنيته فوت يما الله تعالى مشروع فأنساهم أنفسهم دمن مشروع اسمن زندهي تفتصا. إمام قرطبي رحمه الله كرم بيض أت آية السرع كرم فرمان سلفوس أت آية السيمانة كرم فأنساهم أنفسهم عند التوبة. الله تعالى مشروع دمن قنون بان تم ساتن يم ساتن توبة كرنو وقت ضرورة توز دمان پنن بچن خوشو پنن اولادن دیو نظر یارو کی فگن نال یارو کی تم ساتن بگا ہٹستائی تھاپ یہ کورا ودنائی فگا سلگا تانس یارو بایو چسو یم نسمونی زو یلی واس چسہی کن خلد فانساهم انفسهم اند توبہ يم ساتن توفو کرنو وقت آس رجوع کرنو وقت آس اللہ تعالیٰ سکن گسنو وقت آس تم ساتن مشرع کمل حاکمین سو چیز دے. مگر مسلمان امیز بچارست نماز ان فرصت کے مراج کس توفو تھا رسول صلی اللہ علیہ وصحابی وسلم دتمت امت اسلامی اس خاطر يت رسول رحمته فرماو جويلت قرة عيني في الصلاة من تشمان مبارك استندكت نماز اندر نو جمانو اگر انس نماز استندك خاسي فبال تلك امسد بي سوشك تندك خاس دكران بدماشي هنزري سوشك تندك بانامن بانسين استاشال بيهين مناظرق مشنسو دي بزرگوخ چانن دلن ہن سکون چن واللہ دوا کے چانس دلس چن سکون خرافاتن ہز محفل کے چانن دلن دماغ سکون چن وان پنجن پر بیون سکون حاصل کرن کے بلکہ چانی دلک سکون چن اللہ تعالیٰ سن سکر نماز یہ ملعما اصل تمن چن انتہائی زمداری تمن چپن زندگی سٹا حساس انداز من پکناو اس چیز تم فران آن تم آن زندگی پہ گڈ کھالان تیوت قائم آسے تیتس کالس واللہ واللہ بے خبر ہیتس کالس نہ تہند علماء صحیح چیز تمن مز قائم کرن کے اگر علماء اگر خطیف اگر دائی و شرکس متعلق ظلمت آسو انتہائی زبردست طریقہ سندر یت وادی کشیر اندر یس میر سید علی حمدانی رحیمہ اللہ اوراد فدیہ کی زرے توحید بیول ومت آس آز آسے توحید توحید مگر یمن یر ضرورت آس یمن عوام ضرورت آس کہ عوام گسنے سلون کے اس کرو توحید اس کت بیوت اس کرو محمد یا ربی علیہ السلام سن صحیح دعوت اس کت بیوت یم چلن اس نیش ہوشتے اگر لوگ سمنانو کا مسئلہ آسو لوگ جمنانو کا مسئلہ آسو برمار لوگن اس قائم کرنو کا مسئلہ آسو تلی آسان پیغمبر و ساری لوگ جمع کرمت یل رسول خائناتو فرمو میں آئی پیغمبر ہانو تہنس امت آئی میں ہانو یل میں آخ پیغمبر وش امس پہ وش اقائی امتی اور بے آخ پیغمبر وش امس پہ وش نکہن تی ایل تل تران چھ فکری من اشکوتا مضبوط ہوز مسلحت فرستی اس ناکید اس متعلقے توحید کس دعوت اس متعلق اس نے کم فرمائز کے اور نبی آخر الزمان صلی اللہ علیہ وصحابی وسلم فرماؤ یہ قطعے میں آؤ میراج سندر سو جماعت حالو ہی من جماعت ناز کیوس سر تلی ہند نموس
Artimash banyan bütün tüpanyan sinin noca. Zakhım de bal, zıl de bal. Mekur Cibril-i Amin aleyhissalatu vesselamı sarız cimkum hazır. Cibril'in oğlu aleyhissalatu vesselamı ha ulayi lezine yakulune lehum nasa. Yemşittim nefer, yemşittim luh, yemlukan yun mazız keman hasa. Ve yakaun fi arazihim, yemlukan hedis izzat asfetos, tan asan karan, zelil tuhun izzat eskarama. Emtel taranç fikri, ekis insan skuta fazi, hestol, konsun izzatını zelil karun ke, konsun izzatını nuhnaun ke, belki kansindis izzatas defendis karo. Az çıkıncay haber meylan. Mövail asfer. WhatsApp kizare. Facebook kizare. Münce asani khasne. Pur dünya asandar çü maşhur asan gasan. İnafer çü yurt rusva kun nafer olsun. Eh musulmano. Çeçe karo ta ta tfer ta ki ki khabatça sahikini. No. Tim insanim Facebook selamına san çeniz atasından şu zari hilal. Çeniz atasından şu intihai khatırnağ masla. Sel vüster ita izo. Şu rada sasal. Mubaylik is mas mas diyendor. Or subahoy vakit yem saat yivan şeytan çipavan tem satan indir. Fermalka. Memuşkab. Mi avhavla, akşak saç fötkinde afra et. Arke nafer çival, ak nafer, suşemiz, prazimiz, kukov troyet, şiştir troyet, yet kukov kereç. Yitroyet atipek çak divan, yet turk hırstay. Arbi ahti nestimiz, yitroyet yapır halani, turk hırstan vatan avalla. İlâ kafâhu munkhirahu ilâ kafâhu. Yemi nakbari pet yutay. Yemi prazi pet yutay. Mewun yukun söz. Asvın tokir tabavat. Yukun mewun pagbrot. Mugus vichan vichan vichan. Lost us per mun me. Ame mannu yusu şahsos. Yemi şiştiro iştravala. Prasyan da tutur kalostani osis trut divan. Nakvaris maz osis travol. Empat osis khaj divan tutur kalostani. Ar ya azab şemis. Sitis kalos emis is avtay. Farmok fa innahu rajul. İç su nafer. Yagdu min baytihi. Yeli subhoy garimiz vatanç tod. Yeli vatanç gari neber neranç. Fa yakzibul kazvata. Tablagu al-afaq. Yişu apuz manan tuğut. İçi apuz iç katı manan. Yıkat şu falan asmanın afaqına. Sahabın tüm satın et. Ben iman tüm arasını feda. Nebiyen firma. Ki ah katman insani fali dünyasın da sorsi gesi maşor. İki fert vati sorsi dünyas. Tümün kurunu sabal ki. Eğer sonu felsefi zihni ise, iman nefis dünya kuta borcu, geografikli bana zorlat, meğer sahaba o semine vatana. Meğer askor yisay nesil, yisavet ki Muhammed ya Rabbisiniz yiskatoz, sosay, alşi, WhatsApp is for halal, Facebook is for halal, or subayşi kat kalal, şamistan ki sorsi dünya vatana. İkis nefros. Emun akafus. İkis fomemiz. İkis doğun mübail esmerdi. Mager yıkat falay sarsi dünyaz. Falayın musulman ismi talak. Falayın misturat ismi talak. Falayın cemen ismi talak. Falayın mülk ismi talak. Eğer siz galatos. Kuz cevap diyor. Ar farafar sarzemini kashir tso kashirin hindi khatr varya behtar kaziye çi musulmanin istedad zado agar yor kufra oy
مس عائل گئی فوتو من شخص یسان پنی بچی فرد کرناون فتح کان کرنائید کے من شخص پنیس بچی سفن درس غاس مزغاس پتھا کن منیت کے من شخص پنی مسجد مز عالم مز دیمن دعوت سونی قرآن سنت توحید پتھا کن منیت کے پروردگار یالمینا اکک موت اکک جوان سانی لاش پتر مگر ابھی بھی ہم تس سے مس نہیں ہو رہے ہماری گلی کاچو میں ابھی بھی وہی خرافات کے دلدل نظر آ رہے سانی اچھ برابر وچان یم باغات یم واللہ یم شنیس سکون دنس مز کے یم چھ تمنی سکون دیوان یمن کفر تو شرک چھ منز آسان مومنس خاطر چھ باغاتن من سکون کے آس چھ فاق چانی ایمان کی خاطر مصیبت پن خور سنبھالن پن بچی وچ لباس کس چھ لاگان واللہ من چھان چھ رب العالمین چھ بچ دپان وقت ماچ قریب سانی کور تماس فٹن پتن پھٹ پن پلو کھولت اور خیر آس تم ست بشری تقاس وتن پھٹ کر اس پھٹ یورپس مز گسان اس کی وجہ تہد لباس نہ لاگو اس کی وجہ تہد جسم اور یا پھیلاؤ کیا انسان سند جسم سے یہ انتہائی خطرناک ماد اس شہوت ماد یہ چیز سہ وچان امس شہوت وڑکال امس ہک نی کہین تو قانون تم سات قابو مز اکوئی قانون سہ گو رب سند خوف اکوئی قانون سہ گو محمد ربی علیہ السلام سیرت